كثير من النساء يشتكين من تساقط الشعر أو فراغات، وكاين اللي كان شعرها شباب ولا حرش أو تبدل لونه أو تساقط بشيء طريقة رهيبة، شعرها فرغ من القدام ومن اللور، ولا اللون تاع الشعر تاعها تبدل. أخياتي استعملتي عدة علاجات من شامبو أو زيوت أو كذا وما لقيتي حتى نتيجة. أعطيك الدواء الشافي والكافي وبالقرآن الكريم، وتستعملينه في بيتك عند نومك، وله طريقة ومجربة ونتائج مذهلة بإذن الله جل وعلا. وخياتي كي تجي ترقدي تشدي يديك كيما هكذايا وتقربيهم لفمك وتقراي سورة الفلق 3 مرات، سورة الفلق 3 مرات، وتقرأي هذه الآية: والبلد الطيب يخرج نباته بإذن ربه، والبلد الطيب يخرج نباته بإذن ربه، والذي خوت لا يخرج إلا نكدا. هذه تقرأيها 7 مرات وتنفثي في يدي كيما هاك وتمسحي به شعرك. هذه تجربيها يوميا وتداومي عليها، والله لها نتائج مذهلة وعلاج شافي وكافي بالقرآن الكريم. داومي عليها وسوف ترين نتائج مذهلة بإذن المولى عز وجل.